بسم الله الرحمن الرحيم، والسلام عليكم ورحمة الله وبركاته. إذا اليوم غنشوفو تصحيح الصفحة رقم 57 من الدرس رقم 12 بعنوان التناسبية، الرأسمال وسعر الفائدة. أهداف التعلم: يتعرف ويحسب المتعلم الرأسمال، يحسب الرأسمال ويحسب السعر ديال الفائدة، ويتعرف كذلك على الفائدة السنوية ويحسبها، ثم يوظف كذلك حساب الفائدة السنوية وسعر الفائدة والرأس مال في وضعيات تناسبية وفي أنشطة الحياة اليومية. العنوان بالفرنسية: La proportionnalité, capital et taux d'intérêt. Objectif d'apprentissage: reconnaître et calculer le capital, le taux et l'intérêt. Utiliser le calcul de capital, de taux et de l'intérêt pour résoudre des situations de proportionnalité dans la vie quotidienne. إذا خلال هذا الدرس غنحتاجو لهاد القواعد الثلاثة، واللي مهمة في هاد القواعد هو الفائدة السنوية الرأس مال التي تساوي الرأس مال في سعر الفائدة قسمة 100. وسنذكركم بالمسألة أو الوضعية الأولى اللي شفنا البارح في الدرس رقم 1 في الصفحة التصحيح ديال الصفحة 56. شفنا الوضعية ديال الأب ديال الصديق ديالنا اللي مشى للبنكة باش يوضع فيها مبلغ ديال 10,000 درهم، علما بأن إذا وضع 10,000 درهم غادي ياخد سعر فائدة، غضاف ليه لهاد 10,000 درهم واحد السعر ديال الفائدة اللي هو 5%. إذا فلاحظنا أنه ملي حط 10,000 درهم في البنك، حط 10,000 درهم نهار 1 يناير 2020، داز عام أي مشى نهار 1 يناير 2021، فوجد أن المبلغ ازداد ب500 درهم. هاد 500 درهم هي الفائدة السنوية. كيف حصلنا عليها؟ حصلنا عليها بضرب الرأس مال اللي هو 10,000 درهم في سعر الفائدة اللي هو 5%. 5 ضربنا 10,000 درهم في 5 عطاتنا 50,000 درهم، وقسمناها على 100 عطاتنا 500 درهم. إذا كنلاحظوا أن هذه القاعدة هذه يمكن منها نستخرجوا القواعد التالية: الرأس مال يساوي ماذا؟ يساوي الفائدة السنوية في 100 قسمة سعر الفائدة. سعر الفائدة يساوي ماذا؟ يساوي الفائدة السنوية في 100 قسمة الرأس مال. إذا وهي قواعد سهلة جدا، بحال مثلا هنا الفائدة السنوية غدير غير عمليات بسيطة، بحال مثلا هنا غدير 16 هي ماذا؟ هي 800 في 2 قسمة 100، ثم تبحث على 800 اللي هو الرأس مال. الرأس مال 800 تساوي ماذا؟ 800 تساوي 16 في 100 قسمة 2، ثم تبحث على سعر الفائدة اللي هو 2% يساوي 16 في 100 قسمة 800، وهكذا. يمكن تطبق عمليات وغيتضح لك كيف أننا نحفظوا غير قاعدة واحدة، هذه يمكن نستخرجوا منها القواعد بلا ما نحفظوها. إذا سنمر للوضعية رقم 7 ونرى ما هو المطلوب في هذه الوضعية أو هذا السؤال. وضع التتريت مبلغا ماليا قدره 45,000 درهم في بنك لمدة 2 سنين بسعر فائدة 5.5%. احسب الفائدة السنوية التي حصلت عليها بعد 2 سنين. إذا الرأس مال بطبيعة الحال هو 45,000 درهم. السعر هو 5.5 في السنة الواحدة. نبحث على الفائدة. الفائدة اش كتقول؟ الفائدة نطبقوا القاعدة اللي كتقول الفائدة السنوية تساوي الرأس مال في سعر الفائدة قسمة 100. إذا الرأس مال هو هذا، غنضربوه في سعر الفائدة اللي هو 5.5، غيعطينا ونقسموه على 100. نقسموه على 100. إذا الرأس مال 45,000 درهم في سعر الفائدة 5.5%، ونقسموه كما كتلاحظوا على 100، غيعطينا المبلغ اللي هو 2,475 في السنة الأولى،
وفي السنة الثانية كذلك غيعطينا 2475 درهم. إذا كما تلاحظون درنا القاعدة، طبقنا القاعدة اللي كتقول الفائدة السنوية تساوي الرأس مال في سعر الفائدة قسمة 100. إذا عندنا الرأس مال هو 45000 درهم، غنضربوه في سعر الفائدة اللي هو 5.5 في المئة، قسموه على 100 غتعطينا 24175 أو 2475 درهم. إذا ننتقل الآن إلى السؤال الموالي، السؤال رقم 8 الذي يقول: وضع شخص مبلغا ماليا رأس مال في بنك المبلغ المالي هو رأس مال في بنك بسعر الفائدة 4.5 لمدة سنة، فحصل على فائدة سنوية قدرها 38,100 أو 3825 درهم. استعينوا بالجدول لتحديد مبلغ الرأس مال. إذا هنا الشخص كما تلاحظون وضع مبلغا ماليا اللي هو الرأس مال. دائما كنقول واحد مبلغ، واحد قدر مالي أو مبلغ مالي، فهذا يعتبر يجب أن ننتبه عندما نجده في مسألة فهو الرأس مال، لأنه كنطبقوا الرأس مال ملي كنبغيو نديرو القواعد. هو الرأس مال في بنك بسعر 4.5 لمدة سنة. إذا عطونا الفائدة السنوية، عطونا سعر سعر الفائدة اللي هو 4.5، ثم عطونا الفائدة السنوية اللي هي 3825 درهم. إذا غادي نشوفوا كيف نجد هذا الرأس مال. إذا علما بأن 4.5 هو سعر الفائدة، و 4.5%. إذا كل 100 درهم تناسبها 4.5%. إذا 3825 ماذا تناسب؟ إذا غادي نديرو كما تلاحظون غنضربو 3825 في 100 ونقسموها على 4.5. إذا الرأس مال يساوي ماذا؟ الرأس مال يساوي الفائدة السنوية ضرب 100 قسمة 5. هنا تقريبا قاعدة ثلاثية، أو كنطبقوا فيها القاعدة ديالنا اللي كتقول الرأس مال ماذا يساوي؟ الرأس مال يساوي الفائدة السنوية ضرب 100 قسمة 4.5. إذا هذه هي القاعدة، الرأس مال يساوي الفائدة السنوية، الرأس مال هذا يساوي الفائدة السنوية ضرب 100 قسمة سعر الفائدة اللي هو 4.5. فنحصل على العملية التالية. إذا غنضربو 3825 في 100 غتولي عندنا 382500 درهم قسمة 4.5 غتعطينا 85,000 درهم. إذا الرأس مال بالدرهم هو 85,000 درهم. إذا ننتقل الآن إلى المسألة الثالثة، وهي مسألة باللغة الفرنسية. إذا un téléviseur, c'est la question numéro 9, c'est une situation problème en français. Un téléviseur est vendu pour 4800 dirhams. Si le client paie au comptant, une remise de 1% sera consentie, mais si le client ne peut verser que 2500 dirhams du montant de l'achat, il n'aura pas droit à la remise et il payera le reste majoré de 5% d'intérêt en 6 versements égaux. Quel est le montant de chaque versement? Quelle économie le client aura-t-il réalisé en payant le téléviseur au comptant? Donc ici, on a l'achat d'un téléviseur. Et pour acheter ce téléviseur, il y a deux façons d'achat de ce téléviseur. Alors, la première façon, c'est une remise de 1%, si l'acheteur achète ce téléviseur au comptant. Ça veut dire qu'il paie 4800 dirhams, tout entière. La deuxième façon de cet achat, c'est que le client ne va pas donner toute la somme, le prix du téléviseur, mais il va seulement payer
2500 dirhams. Et le reste va le diviser en 6 versements. Mais attention, s'il fait cette opération-là, cette opération d'achat, il va payer les 6 versements avec un taux d'intérêt de 5% qui doit ajouter au montant qui lui reste. Alors, donc, quel est le montant de chaque versement? La première question. La deuxième question, quelle économie le client aura-t-il en payant la télévision au comptant? Donc, ici, on a la deuxième façon d'acheter la télévision. Et ici, on a la première façon d'acheter la télévision. Donc, cette télévision coûte 4800 dirhams. Alors, si le client paie au comptant, une remise de 1% sera consentie. Donc, il achètera, s'il achète ce téléviseur, il va avoir une remise. غيكون عنده واحد النقص غنقصوا ليه مع كما شفنا تخفيض الرميز هو التخفيض ديال 1%. بمعنى غادي نشدو 48,000 درهم ونضربوها في واحد ونقسموها على 100 غتخرج لنا 48 درهم. إذا التخفيض هو 48 درهم، غيحيدوا لي 48 درهم من الثمن اللي هو 4800 درهم. الطريقة الثانية، لا دوزيام فاسون، le client va verser غيدفع فقط 2500 dirhams du montant de l'achat من الثمن ديال بيع التلفزيون la télévision, 4800 dirhams. Donc, il va seulement donner 2500 dirhams, mais le reste, le باقي غيخلصوا على 6 دفعات. Mais غيزيدوا عليه 5%. Donc, le reste va être majoré de 5% d'intérêt. إذا إلا دار 6 دفعات غيزيدوا عليه 5% في كل فهاد الدفعات كاملين ب6. السؤال quel est le montant de chaque versement؟ شحال الثمن ديال كل دفعة من هاد 6 دفعات؟ والسؤال الثاني quelle économie le client aura-t-il réalisé en payant le téléviseur au comptant؟ هنا الطريقة الأولى شحال غادي يقتصد، شحال غيوفر لو كليون إلا خلص le téléviseur, la télévision au comptant. Donc, on va voir la solution et l'opération. Donc, غنشوفوا السؤال الأول قال لك le montant de chaque versement. Alors, si je cherche le montant de chaque versement, il faut chercher d'abord le montant d'intérêt en 6 versements. Donc, غادي نشوفوا شحال بعدا غيبقى إلا دفع 2500 درهم ثمن ديال téléviseur اللي هو 4800 dirhams. Donc le reste, qu'est-ce qu'il va lui rester? Donc on va faire la soustraction, 4800 dirhams moins 2500 dirhams, il reste 2300 dirhams. إذا هادو 2300 درهم هذه اللي بقات لي خاصو يقسمها على 6. مي ماشي يقسمها على 6، خاصو يزيد عليها l'intérêt. إذا غيزيدوا عليه شحال غيزيدوا عليه؟ donc il va être majoré de 5% d'intérêt en 6 versements. Alors, le prix d'achat avec l'intérêt. Donc, on va chercher l'intérêt. Alors, quel est l'intérêt? Donc, on va multiplier 2300 dirhams fois 5 et on va la diviser sur 100. L'intérêt, c'est 5%. Donc, l'intérêt, le ziyada, il y a 115 dirhams. L'intérêt, c'est 115 dirhams. Donc, 115 dirhams, c'est l'intérêt qu'on doit ajouter sur le prix resté d'achat. Donc, le prix d'achat avec intérêt, donc c'est la réponse à la question des 6 versements. Le prix d'achat avec intérêt, c'est 2300. Le reste du prix du téléviseur, 2300 plus l'intérêt, qui est les 5%, plus 115 est égal à 2415 dirhams. Donc, 2415 dirhams, c'est le reste qui va être divisé en 6 versements. Donc, je vais diviser 2415 dirhams par 6. Alors, 2415 dirhams divisé par 6, ça va nous donner 402 dirhams,5 dirhams. Donc, ici, le client aura réalisé. Donc, ici, le client va payer
400 dirhams,5 dirhams par versement. Alors, il va la payer 6 fois. 402,5 dirhams le premier mois, 400,5 dirhams le deuxième mois, etc. jusqu'à ce qu'il finisse le prix d'achat au 6e mois. Donc, il va payer 402,5 dirhams chaque mois. La deuxième question, le client aura réalisé en payant la téléviseur au comptant. دونك هنا بالنسبه للطريقه الاولى ديال الشراء اللي هي هما غيديروا لي تخفيض الا شرا التلفازه كما كنقولوا حنا انا كونطون. لا ريديكسيون التخفيض غنشوفوا التخفيض بعدا. اذا درنا كما طرقنا قبيله كنديروا 4800 درهم فوا 1 ديفيزي بار 100. التخفيض هو 1%. غنضربوا في 1 نقسموا على 100 غنلقاو التخفيض هو 48 درهم. غيحيدوا لي 48 درهم. دونك لو بري او كونطون غنشدو الثمن ديال التلفزيور ونحيدو منه التخفيض لا ريدكسيون اللي هي 48 درهم. غتبقى عندنا 4752 درهم. 4752 درهم وليس 47.52 درهم. اذا غتبقى عندنا 4752 هو ثمن التلفزيور. وهكذا إذا صحوا هذه راه 4752 درهم. وهكذا نكون قد انتهينا إن شاء الله من درس اليوم وتصحيح درس اليوم. وإلى اللقاء غدا إن شاء الله تصحيح الصفحة رقم 58.